رهنديون آهن ڀاڀيون. ڇو روئيندو پيو؟ موٽائي ڏي مان بس مان دڪان بچو هاڻي ٻي مان زال ڪير ڏيندو؟ زال موٽائي ڏين. زال موٽائي ڏي. صديق مان گڏ ڪونهي ڪئي D C B D S P او. اڄ دڪان جي بچو اڄ مان دڪان جو دوباره شادي ڪرايو دوباره ڪير شادي ڪرايو مردو. توهان جي زال جي شرط آهي ته تون دڪان، گهر. ڊي ايس پي پنهنجو پاڻ بابا شادي ڪيو پنجون ڊاڪي ته زال ويهاريون کڙو اتي بابا مان کي هڪ زال ٿا ٿي ته هر ڀرو پنهنجو ڪوئي ڪري مان کي زال موٽائي ڏيو مردو ماء مان مردو ماء مان کي زال موٽايا مان. ساري ڳوٺ مان کي لڳندو هو ڪاٺي رفارڪي کڻي ويندو آهي زال وري وٺيو وٺ مان هجان بان پر مان کي ڪو پڪڙي ها ڪوئي چوي ها پر بان مر آهي مان ته مان بان مر ڪونه مان ته هوٽل تي وٺي زال کي کائيندو هوم ماني هر پر مان کي زال ڦاسي ڪن مان کي اها ورتم مان جيڪي آئي اها ورتم اها ورتم مان ڪو سواد جي اها ٻي ورتي. اڇا ٻي شادي اگر ڪرائين ته به نه. نه ڪندم مان کي اها دل آهي دل بس مان هن ڪري هٿ ڪڍيا هئم پنهنجا. مان زال هٿ ڪڍيا اي هٿ ڪڍيا پيا سائين وڏي خير چاقو نه مان هٿ ڪڍيا هاڻي ڊري يعني زندگي ڪون مان سڀ وڏا رزاق. اپيل ڪر اپيل ڪنهن کي.